أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورة البقرہ آیت نمبر 275 کی مشق کرتے ہیں. الذین یأکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطه الشیطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. الف زبر لام اللام زبر لا اللہ دال زیریا ذی الذین زبرنا الذین یا زبر الف یا اکا پیش کو یا اکو لام پیش والو یا اکلو نون زبر رانر یا اکلو نر ریا زری با کھڑی زبر با یا اکلو نر ربا لام زبر الف لا یا زبر یا لا یا قا پیش واقو لا یقو میم پیش وامو لا یقومون زبرنا لا یقومون الف زیر لام اللام زبر الف لا الا کاف زبر کا میم زبر الف ما کما یا زبر یا قا پیش واقو یقو میم پیش لام مل یقوم لام زبر لا دال زیر یا دی یقوم الذی یا زبر یا تا زبر تا یتا خا زبر با خب یتخب با زبر با یتخبط پیشتو یتخبطو ہا پیشین ہوش شین زبر یا شی یتخبطو الشی توا کھڑی زبر توا نون پیشنو یتخبطو الشیطانو میم زر می نون زبر لام نل منل میم زبر سین مس سین زر سی منل مسی ذال کھڑی زبر دا لام زر لی ذالک کاف زبر کا ذالکا با زر بی الف زبر نون ان بی ان نون زبر نا بی انہا پیش میم ہم بی انہم
قاف زبر الف قال لام پیشوا لو قالوا الف زين نون ان نون زبرنا ان ميم زبر لام مل ان مل با زبر یا بی عین پیش او انما البیع میم زیر ثا مثل لام پیش را لر مثل الراز ری با کھڑی زبر با مثل الربا واو زبر و الف زبر آ و آ ہا زبر لام حل و احل لام زبر لام لل و احلل لام کھڑی زبر لا ہا پیش با حب و احل اللہ واو زبر و الف زبر آ و آ ہا زبر لام حل و احل لام زبر لام لل و احل لام کھڑی زبر لا و احل اللہ ہا پیش لام ہول و احل اللہ با زبر یا بی عین زبر آ بی آ واو زبر و ہا زبر را حر و حر را زبر را و حر را میم زبر را مر و حر مر را زری با کھڑی زبر با و حر مر ربا فا زبر فا میم زبر نون من فمن جیم زبر الف جا حمزہ زبر آ جا آ ہا الٹا پیش ہو فمن جاءہو میم زبر وا مو عین زیر ای موعظہ پیش زبر زا موعظہ تا پیش میم تم موعظتم میم زیر را مر را زبر با رب مر رب با زیر بی مر ربی ہا کھڑی زیر ہی مر ربی ہی فا زبر نون فن تا زبر تا فن تہا کھڑی زبر ہا فن تہا فا زبر فا لام زبر لا فلہا الٹا پیشو فلہو میم زبر الف ما سین زبر سا ما سا لام زبر لا ما سلفا زبر فا ما سلفا واو زبر و الف زبر میم ام و امرا پیشرو و امروها الٹا پیشو و امروہو الف زیر ای لام زبر لام لل الال لام کھڑی زبر لا الاللہ حاضر ہی و امروہو الاللہ واو زبر و میم زبر نون من و من عین زبر الف آ دال زبر دا و من آدا فا زبر فا الف پیش او فا او لام کھڑی زبر لا فا اولا حمزہ زیر ای فا اولائی کاف زبر کا فا اولائی کا الف زبر صوت اسحا کھڑی زبر ہا اسحا با پیش نون بن اصحاب نون زبر الف نارا زیر ای اصحاب الناری ہا پیش میم ہم فا زیر یا فی ہم فی ہا زبر الف ہا ہم فی ہا خا کھڑی زبر خا لام زیر لی خالد دال پیش وادو خالدون نون زبر نا خالدون الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا
فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. آئے ہم اس آیت کی تلاوت کرتے ہیں. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے.